الخرياشي الخرياشي. شوف شوف خويا، السلام عليكم ورحمة الله وبركاته تعالى. شوف محمد السيس الخرياشي، نوض يا الخرياشي نوض، انت كانت لك الزمان، الفيضانات، الفقر، الجوع، العطش. هاي اليوم على من؟ شوف شوف معايا شحال التاريخ، شوف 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 24/9/26، شوف على من؟ 12:24، يعني بالفريق واش اشترى؟ ب450 يورو مليون. نديرو له الترجمة يا خويا. شوف يا حبيبي، شوف نار يا سيدي، نار، النار يا حبيبي، النار. اسمع يا خرياشي، اسمع يا المغرب، ترجمي ترجمي ترجمي، مش ندير فيها حتى حاجة. راك تشوف جوجل بلاي صحيفة إسبانية، راك تشوف ما بحبش ترجم، ترجمي يا خويا. ترجمي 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 ترجمي. هاو المريخ هذا هو. شوف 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 المرجان راح يستورد في، كيما راك تشوف يستورد في الشيكولا، شركة شيكولا إيطالية. دروك هذا كتلته الغيرة، كتلته الغيرة من الجزائر. يا الخرياشي، يا المرياشي، يا الزبل. اصبر، هاي حتى الترجمة وقفت معايا. يا الخرياشي نوض نوض، راه طالع لك. شوف شوف اشترى، شوف شوف شوف، نقرا بالانجليزي، لا تعرف الاسبانية لا تعرف الانجليزية. ما والحديث هذا ما هدروش في الهضرة كاع، ما كانش في المغرب، ما كانش اللي هضروا عليه في السياسة ولا كاينش اللي هدر عليه. يعني يسرق في شعبه 100%، يسرق في شعبه. هاي جاتك الترجمة. لا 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 لا. هيا اقرا اقرا. ملك المغرب يكافئ نفسه بمبلغ 450 مليون يورو بشراء منافس نوتيلا، وهي شركة إيطالية. واو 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 واو، ما هذا الشيء. هذه هي الشركة المتخصصة في إنتاج الكريمات والشوكولاتات والمنتجات ذات علامة تجارية الخاصة. وهذا ويناه؟ الميمي، الميمي هذه راهي. يا الخريش، يا العذاب. نوض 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 نوض، الله ينعلك، نوض نوض. المغربي هذه 450 مليون. شوفوا شحال تطيح هنا، كل واحد شعب يحصل ليه مليون يعشي. هو أتفه من التفاهات. هذا ما حبيت نوريكم بركة اليوم لليوم. السلام عليكم ورحمة الله وبركاته تعالى.